بىر بىنانىڭ ئەڭ ئۈستۈنكى قەۋىتىدىن ياكى تىك ئۇچار ئايروپىلاندىن ئارغامچا بىلەن تۆۋەنگە چۈشكەن ئالاھىدە ھەرىكەت قىسمىنى كۆرگىنىمىزدە، ھەيران قالىمىز ۋە ئۇلارنى ئالقىشلاپ تەبرىكلەيمىز. ئەجەبا بىر ئۆمۈچۈك، بىر ئالاھىدە قىسىم ئەسكىرىنىڭ قىلغان ئىشىدىن تېخىمۇ مۇكەممەل بولغىنىنى قىلماسمۇ؟ ئۆرۈگەن يىپەك يىپ ئارقىلىق بىرلا ھەرىكەت بىلەن پەسكە چۈشىدۇ ۋە يەنە بىرلا ھەرىكەت بىلەن يۇقىرىغا چىقىدۇ. بىر ئالاھىدە قىسىم ئەسكىرى ھەرگىزمۇ ئۆمۈچۈكنىڭ تېزلىكىگە يېتىشەلمەيدۇ. بەلكى بەك بولسا ئۆمۈچۈكنىڭ شاگىرتى بولالىشى مۇمكىن. ئۆمۈچۈك ئوۋ ئوۋلاش ئۈچۈن ئۆزىنى يىپى بىلەن دەرەخكە باغلايدۇ ۋە ئوۋنىڭ ئۈستىگە ئاتلاپ چۈشىدۇ. ئۇنىڭ يىپى ھەم ئۆزىنى، ھەم ئوۋنى كۆتۈرەلەيدىغان دەرىجىدە كۈچلۈكتۇر. ئۇ ئوۋلىغان ئولجا ئوۋلار ئۇنىڭ تورىغا چاپلىشىپ قالىدىغان بولسىمۇ، ئۇ پۇتلىرىغا سۈرگەن بىر سۇيۇقلۇق بىلەن ئۆز تورىغا چاپلىشىشتىن قۇتۇلىدۇ. ئۆمۈچۈكتە بولغاندەك، شۇ ئالەمگە دىققەت بىلەن قارىغىنىمىزدا، ھەر بىر مەخلۇقنىڭ ئۆزىگە ئائىت بىر ۋەزىپىسى ۋە ئۇنىڭغا خاس ھايات شەكلى بارلىقىنى كۆرىمىز. ئۇ مەخلۇق دۇنياغا كېلىپلا دەرھال ۋەزىپىسىنى باشلايدۇ ۋە ئۇنىڭغا خاس ھايات شەكلىگە تولۇق ماسلىشىدۇ. خۇددى بۇلار باشقا بىر ئالەمدە تەربىيەلەنگەندەك، ۋەزىپىسىدە ئەسلا خاتالىق سادىر قىلمايدۇ ۋە قىلچىلىك ئىككىلەنمەيدۇ. دېمەك، بۇ ئەھۋال ئىسپاتلايدۇكى، ئۇلارغا تەربىيە قىلغان، ئۇلارغا ۋەزىپىلىرىنى ئۆگەتكەن ۋە ئۇلارنى ھايات شەرتلىرىگە مۇۋاپىق قىلغان بىر زات پەردە ئارقىسىدا چوقۇم بار. ئۇ زاتنىڭ بارلىقى قوبۇل قىلىنماستىن، كۆز ئالدىمىزدىكى بۇ تەربىيەنى ئىزاھلاش ئەسلا مۇمكىن ئەمەس. بۇ ھەقىقەتنى تېخىمۇ ياخشى چۈشىنىشىمىز ئۈچۈن، تۆۋەندە بىر ھەسەل ھەرىسىنىڭ تەربىيىسىگە قارايمىز ۋە بۇ تەربىيەدىن جانابىي ئاللاھنىڭ بارلىقىغا پەنجىرە ئاچىمىز. ھەسەل ھەرىسى توختىماستىن، ئارام ئالماستىن ئىشلەيدۇ. كۈندە 20 مىڭ چېچەكنى زىيارەت قىلىدۇ. بۇ مۇشەققەتلىك ئىشلەشنىڭ نەتىجىسىدە ھەسەلگە ئوخشاش تاتلىق غىزانى بىزگە تەقدىم قىلىدۇ. ئەمدى ئاللاھنى ئىنكار قىلغان كىشىدىن سورايمىز. ھەرىگە ھەسەل ئىشلەپچىقىرىشنى كىم ئۆگەتتى؟ پۈتۈن ئىنسانلار بىرلەشسە، بىر گرامىنىمۇ ئىشلەپچىقىرالمايدىغان ھەسەلنى بۇ زەھەرلىك ھاشارات قانداق ئىشلەپچىقىرىدۇ؟ ياكى بولمىسا ئۇ بىزدىن بەكرەك ئەقىللىقمۇ؟ ھەرىنىڭ پەقەت ھەسەل ئىشلەشنى بىلىشىلا كۇپايە ئەمەس. چۈنكى بۇ پائالىيەتتە پەقەتلا ھەسەل ئىشلەش پىلانلانمىغان. چۈنكى ھەسەل ئىنسانغا مەنپەئەت قىلىدىغان شەكىلدە يارىتىلغان. ئۇنداقتا ھەسەلنى ئىشلەپچىقارغۇچىنىڭ ئىنساندىن خەۋەردار بولۇشى ۋە ۋۇجۇد قۇرۇلمىسىنى بىلىشى لازىم. ھالبۇكى، ھەرىدە بۇنداق ئىلىم يوق. ياكى سىز ھەرىنىڭ ئىنسانلارنى تونۇيدىغانلىقىنى ۋە ۋۇجۇد قۇرۇلمىسىنى بىلىدىغانلىقىنى دەۋا قىلامسىز؟ ھەسەلنى ئىشلەپ ئىنسانلارغا يېگۈزۈش رەھمەتنىڭ، شەپقەتنىڭ ۋە كۆيۈمچانلىقنىڭ بىر نامايەندىسىدۇر. ھالبۇكى، ھەرىنىڭ بىزگە نىسبەتەن مەرھەمىتىمۇ، شەپقىتىمۇ يوق. بۇنىڭ دەلىلى، پۇرسەت تاپسىلا زەھەرلىك يىڭنىسى بىلەن بىزنى چېقىۋېلىشىدۇر. ھەرە بىزگە مەرھەمەت قىلمىسا، ئۇنداقتا بىزگە شەپقەت كۆرسىتىپ، مەرھەمەت قىلغان ۋە ھەرىدىن ھەسەلنى چىقارغان كىم؟ ھەرە گۈللەرنىڭ چاڭلىشىشىدىمۇ ناھايىتى چوڭ ۋەزىپىنى ئۈستىگە ئالغان بولۇپ، گۈل چاڭلىرىنى بىر چېچەكتىن يەنە بىر چېچەككە يۆتكەپ، گۈللەرنىڭ كۆپىيىشىگە كاپالەتلىك قىلىدۇ. بىر چېچەككە قونغاندا يېپىشقاق ۋە قويۇق بولغان تۈكلىرىگە گۈل چېڭى چاپلىشىپ قالىدۇ. كېيىن ئوخشاش جىنستىكى باشقا بىر گۈلگە قونۇپ، گۈل چاڭلىرىنى ئۇنىڭغا يۇقتۇرىدۇ. بۇ ۋەزىپىنىڭ ئىجراسىدا ئاجايىپ بىر كۆرۈنۈش ئوتتۇرىغا چىقىدۇ. مەسىلەن، ھەسەل ھەرىسى ئەڭ باشتا بىر گۈل چېچىكىگە قونغان بولسا، ئۇ ئەتراپتىكى شۇ گۈلنىڭ چېچەكلىرىنىڭ ھەممىسى تۈگىگۈچە باشقا تۈردىكى گۈلگە ئەسلا قونمايدۇ. بۇنىڭ سەۋەبى شۇدۇر. ئەگەر پەرقلىق گۈللەرگە قونغان بولسا ئىدى، گۈل چاڭلىرى پەرقلىق تۈرلەرگە يۆتكەلگەنلىكى سەۋەبلىك چاڭلىشىش مەيدانغا كەلمىگەن بولاتتى ۋە گۈللەرنىڭ نەسلى تۈگەيتتى. ئەمدى سورايمىز، ئەجەبا ھەسەل ھەرىلىرى گۈللەرنى قانداق تونۇيدۇ؟ گۈللەرنىڭ نەسلىنىڭ داۋام قىلىشى ئۈچۈن بۇ جاپالىق ساياھەتنى نېمىشقا قىلىدۇ؟ چاڭلاشتۇرۇش ۋەزىپىسىگە ئۇيغۇن بولغان قىللارنى ئۇنىڭ ۋۇجۇدىغا كىم قويدى؟ ھەسەل ھەرىسىنىڭ كىچىككىنە قورسىقىدا ھەسەلنى پىشۇرۇش ۋە ئەزالىرىمىزنى ۋەيران قىلىش كۈچىگە ئىگە بولغان زەھەرگە ئارىلاشتۇرماسلىق ئاجايىپ بىر ئىشتۇر. ئەقىلسىز بىر ھاشارات بۇنىڭدەك ئاجايىپ ئىشنىڭ قىلغۇچىسى بولالامدۇ؟ ئەمدى ھەسەل ھەرىسىنىڭ تەربىيەسىدىن باشقا بىر سەھنە بىلەن داۋام قىلىمىز. ھەرە كۆنەكچىسىدىكى قۇمچاق ھەسەل ھەرىلىرىنىڭ دۇنياغا كېلىشى ئۈچۈن بىر شەرت، ئۇۋىدىكى ئىسسىقلىق دەرىجىسى 35 گرادۇس بولۇشى كېرەك. ئەگەر ئىسسىقلىق دەرىجىسى 30 گرادۇسقا چۈشۈپ قالسا، پۈتۈن بالا ھەرىلەر ئۆلىدۇ. ياكى بولمىسا دەرىجىسى 40 گرادۇسقا چىقسا، بۇ قېتىم ياكى ئۆلۈم، ياكى بولمىسا پالەچ بولۇپ قالىدۇ. شۇنداق، ھەرە كۆنەكچىسىنىڭ ئىسسىقلىق دەرىجىسى دەل 35 گرادۇس بولۇشى كېرەك. خوش، بۇ ئىسسىقلىق دەرىجىسىدە ھېچقاچان چۈشۈش ياكى كۆتۈرۈلۈش بولمامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. لېكىن ھەسەل ھەرىلىرى بۇنىڭمۇ ئامالىنى تاپقان. ئىسسىقلىق دەرىجىسى 30 گرادۇسقا چۈشكەندە، ھەرە كۆنىكىنىڭ ئۈستىدە تىترەپ تۇرۇپ، ئىسسىقلىق دەرىجىسىنىڭ 35 گرادۇسقا چىقىشىنى تاماملايدۇ. يەنى ئۇلار ھەرە ئۇۋىسى ئۈچۈن مەش بولۇش ۋەزىپىسىنى ئۆتەيدۇ. ئەگەر ئىسسىقلىق دەرىجىسى 40 گرادۇسقا كۆتۈرۈلسە، بۇ قېتىم قاناتلىرىنى يەلپۈپ، ئۇۋىنىڭ ئىچىنى سالقىن قىلىدۇ. دېمەك، بۇ قېتىم بىر شامالدۇرغۇچ ۋەزىپىسىنى ئۆتەيدۇ. ئەمدى بۇ تەربىيەنى تاسادىپىيلىققا ھاۋالە قىلغان كىشىدىن قايتا سورايمىز. ھەرىلەر ئۇۋىنىڭ ئىسسىقلىق دەرىجىسىنىڭ 35 گرادۇس بولۇشى كېرەكلىكىنى قەيەردىن بىلىدۇ؟ ئۇلارنى بىلدى دەيلى. ئىسسىقلىق دەرىجىسى چۈشكەندە ئۇۋىسىنىڭ ئۈستىدە تىترەپ تۇرۇپ، ئىسسىقلىقنى ئاشۇرۇشنى نەدىن ئۆگەندى؟ ياكى بولمىسا ئىسسىقلىق يۇقىرى كۆتۈرۈلگەندە قاناتلىرىنى قېقىش بىلەن ھەرە ئۇۋىسىنى سالقىنلىتىشنى ئۇلارغا كىم ئۆگەتتى؟ ھەممىدىن بۇرۇن، ھەرىلەرنىڭ ئىسسىقلىقنى ئۆلچەيدىغان گرادۇسلىرى بارمۇ؟ ھەرە ئۇۋىسىنىڭ ئىسسىقلىق دەرىجىسىنى قانداق ئۆلچەيدۇ؟ بالا ھەرىلەرنىڭ ياشىشى ئۇلار ئۈچۈن نېمىشقا بۇنچىلىك مۇھىم؟ بالا ھەرىلەر بىلەن مەشغۇل بولغۇچە، بىر-ئىككى ھەپتىدىن كېيىن ئايرىلىدىغان دۇنيادىن لەززەت ئالسا بولماسمۇ؟ بىزلەر پەقەتلا ھەسەل ھەرىسىگە ۋە ئۇنىڭغا قىلىنغان تەربىيەنىڭ بىر-ئىككىسىگىلا قارىدۇق. ھەسەل ھەرىسىنىڭ باشقا خۇسۇسىيەتلىرى ھەققىدە ئونلارچە بەت يېزىلىشى ۋە يۈزلەرچە سوئال سورىلىشى ئەلۋەتتە مۇمكىن. پەقەتلا ھەسەل ھەرىسىدىكى تەربىيەمۇ ئىزاھلىنالماي تۇرغان پەيتتە، پىلە قۇرتىدىن قۇشلارغىچە، بېلىقلاردىن ھاشاراتلارغىچە ۋە ھايۋانلاردىن ئۆسۈملۈكلەرگىچە بولغان سان-ساناقسىز مەخلۇق ۋە ھەر بىرىگە قىلىنغان پەرقلىق تەربىيە ئالدىمىزغا چىقماقتا. ئەجەبا مۇشۇنداق يۈز مىڭلارچە خىل پەرقلىق تەربىيەنىڭ تاسادىپىيلىقتىن بولۇشى ياكى بۇ جانلىقلارنىڭ ئۆزلۈكىدىن بۇ ئىشلارنى ئۆگەنگەن بولۇشى مۇمكىنمۇ؟ ئەقلىنى يوقاتمىغان بىر كىشى بۇنىڭ مۇمكىنلىكىگە ئىشىنەرمۇ؟ يا رجائي.